جهيڙو ڪيو اٿئي؟ بچي ويس. پيڇو ڪندڙ واري کي گهٽو ڏنو. هاڻي خبر ناهي بچي ويو الائي مري ويو. نه نواس نه. جهيڙو نه ڪر. ڪو ماري وڃي ته پنهنجي بچاء لاء به نه ڪيان. ڏس، جهيڙي ۾ جيڪڏهن زخمي ٿي پئين ته حياتي کي خطرو اٿئي. سائڻ، مون کي نه هڪڙي اجازت وٺڻي هئي. تون منهنجو ۽ منهنجي حياتيء جو مالڪ آهين نواز. ته پوء موڪل ڇا جي آ؟ سائڻ، منهنجي زندگي ۽ وجود جا اختيار تو وٽ آهن. انهيء ڪري اجازت وٺڻ ضروري آهي. ڇا جي اجازت؟ سائڻ، چاهيان ٿو ته سعودي هليو وڃان. هونء به اسان فون تاڻي محدود ٿي ويا آهيون. فون ته اتان به ٿي سگهي ٿي. پوء تون ٻئي شهر هليو وڃ. ڊيوريء جو ته هنر اٿئي نه، ڪجهه مان به مدد ڪنديسئين. پر سائڻ سعودي ڇو نه؟ ته ڪو موقعو ملي به وڃي. ٿي سگهي پاڻ ملي به وٺون. نواز لڳي ٿو ته. ادا سائين ٿو اچي الائي ڇا. هاڻي مان فون رکان ٿي. الله جي پناهه ۾ هوندين. شهربانو. جي. مان ڀلا ائين ٻنيء دا چڪر ڏئي اچان. تيسين تون مانيء جو ڳڀو تيار ڪر، ٺيڪ آ؟ ڀلي، چڪر هڻي اچ، پر خيال سان. اتي نانگ ويٺا آهن منهنجي انتظار ۾، چون ٿا ته سوجهرو اچي ته کائونس. باقي نه ته ڇا؟ وري الائي ڪنهن جي فون آ. جهيڙي وئي. هلو، جي بابا. ڇو بابا خير ته آهي نه؟ بابا خير ۾ ته گهرايو اٿس نه. ٻڌ بابا اهو ڪٿي انهي سردار ڪو وڏو فساد يا ڪو مسئلو ته پيدا ڪونه ڪيو آهي نه؟ معنيٰ ته ڪو معاملو مڙئي ڳنڀير آ. الله نگهبان ٿي بابا. الله پردو رکندي. ڇا چيائين؟ هينئر آء جي گهرايو هو. سردار جي شڪايت هوندي. ڳالهه مون کي ائين ئي ٿو لڳي. نوڪريء کي ته خطرو نه اٿس؟ اڙي مان ڪو قانوندان آهيان جو نوڪرين جا قانون ڄاڻان ٿو. مون کي ڪهڙي خبر ته مسئلو ڇا آهي؟ جي نه ائين آهي ته پوء ته هڙ هلي ويندي. چيومانس ته بابا نه ڦٽاء، نه ڦٽاء، اهي واڳون آهن واڳون، ائين سمجهه ته مانگر مڇ اٿئي ڳهي ويندئي. نه ٿي. نه نه نواز نٿو مري سگهي نه. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.